Вот, а? Аша, ты полна спай, аша, братан, джешни, аша, братан, сарвин, чупай, кус хар, я сарвин, аша, пади, джай, да, кус хар, кус джич, аш джич, аша, амус, ах, мы гасим сану. А, ну, да, шокол гуза, роза, орджан, гас, братан, гас, он гасим папа, вот это вот он. Вы юсте партии, зен, эй, фа, гас, инсан. Эй, фа, борт, джиз. Эй, мусульман, он мы эй, фа, роза, бас, суич, борт, джиз, ва, дуа, чем на бичах, вот, а, я не бичу, твора, там, ва. Actually, چھ ام پی ڈی پی ایک ایمو زی ایک پنی سیٹ تو شاید گو التجا مفتی ہو زون ہو زون ہو گو امس خطر پوزی گنگر بطول خاص بھی نو تا ہر جا سن اس کا پتہ تا دین بطول مسا مسا ایکچولی سنس یا گامس من کاؤنٹنگ چلا اس ملے تماش وچن موقع بہ تم امس کر انتظار تھی وچو کتیا لک اور پکان مین ٹاونس من مگر ات اس ام کھت لکن ہن جوش تہ وچو کتا لک چھ اپر Thank you.
فون یہ کیا او اسا بھی اس تا ماترا دا ماترا واتس اپ کریز نہ واتس اپ کریز آز کزا خوشی اس پرہ طرف کوتا نوچک لوکو بیش تہ پانس پائی آز گئی تہ ور گئی بے اسمبلی الیکشن شروع یوس دی پارٹی زین سار وین چ سائن طرف مبارک اچھ می کی تہ اس از کی ویڈیو پسند آمد کمنٹ باکس میں دیجو پنی رائے سری کجو لائک شیئر سبسکرائب اگر فیس بک پر اس وچ تک کجو فالو اچھا دی